الکاسب لکھ کے تلیاں تے، والرازق لکھ کے متھڑے تے، جݙاں رب کوں ملساں آکھساں میں، میݙے پٹکے تائیں ہتھ پیندی ہئی، میݙی غیرت نال الیندی ہئی، تیݙی غربت چوک اچ کھڑ کھڑ کے میکوں ماء دیاں ڳالھیں ݙیندی ہئی، تیݙی غربت چوک اچ کھڑ کھڑ کے میکوں ماء دیاں ڳالھیں ݙیندی ہئی۔ میݙے عملاں نال حساب نہ کر، ہر کہیں تے رحم دا وعدہ ہئی۔ ہر بشر کوں 70 ماء کولوں جے ودھ کے پیار کریندا ہیں، وت پیار دے نال ݙسا میکوں، انج ݙیکھ کے جیندی رہ سڳدی؟ میݙی کنڈ تے چھالے سیمنٹ دے، میݙی ماء ݙیہدی تاں سہہ سڳدی؟ ہک حور دا لالچ مولی توں، میݙے ٻال مشوم کوہیندا رہے۔ توں شاہ رگ توں نزدیک ہاویں، توں کول کھلو کے ݙیہدا رہے۔ میݙا ماتم عرش ہلیندا رہے۔ تہوں ہر مزدور دی بھیݨ کوں میں ہتھ ٻنھ کے عرض کریندا ہاں، کݙی ڄمدے ویر دی انگلیں کوں ادھ رات کوں جاڳ کے چمے نئیں، ایندی روز گھڑولی چاوے نئیں، ایندے منہ تے بوسے نہ ݙیوے، ہتھ ہوڑ دے ہیلک نہ ہوون، ایندے اندر جھݨکاں جھلݨیاں۔